السلام عليكم، أزول فلاون. أزول فلاك. رانا مع سي عبد الرحمن. سي عبد الرحمن، ça fait plaisir. بارك الله فيك. والله يبارك فيك. رانا في قنصلية جزائرية في مدينة كريتاي، 10 كيلومتر على مدينة باريس. وشوفوا شجب الناس. ورينا سي عبد الرحمن. شوفوا les hommes يا اركازيا، voilà الاستمارة باه ان شاء الله لا بغى ربي ان شاء الله. ان شاء الله. نرشح. ترشح العشرة، عندك حق باش ترشح العشرة. sans faute. يعطيك الصحة. ان شاء الله sans faute. ان شاء الله on va essayer. ونتمناو لك الخير ان شاء الله. امين ان شاء الله، امين ان شاء الله. Je suis fier que vous me représentez déjà. Oui, là. اسمح لي. Ils m'ont fait payer 100 euros Ouais, pour le passeport. Le perte d'un document français algérien. Oui. Je me suis exprimé. Oui. Il m'a dit, vous m'avez traité de voleur. علاش؟ Vous avez dit Comme ça, parce que j'ai dit c'est du vol. 100 Ah, euros, ça 100 va. euros pour une déclaration de perte. Oui. J'ai dit c'est du vol. Il m'a dit, vous m'avez traité de voleur. Non, c'est pas كيف كيف. Il a pris mes documents et je lui dis ça. J'ai pas parlé de vous personnellement. Oui. J'ai parlé du fait qu'on fait payer la communauté étrangère la perte d'un document algérienne, 100 euros pour une déclaration de perte, c'est injuste, alors que vous dépensez des milliards ailleurs. عندي سؤال. واش دار لي كوارت ديالي باش les envoyer à Alger pour me créer des soucis. Non, jamais. Le responsable. لا لا. إيه، انا ما نخافش منه. هذه non، c'est connerie هذه. والو غادي يديروها. هيا هو. حاجه ولا لا؟ يكذب. يبقى يخوف فيك هذا. والله والو، بصح شوف، عندي سؤال، ça bouge pas، bouge pas. عندي سؤال، est-ce que تخلص 100 euros pour la déclaration pas غادي تزيد من بعد تخلص pour 100 plus 60 euros, ce qui va faire 160 لا هذه euros. ماشي حق. والله الا كما لا، هذه ماشي يقول en direct درك live. كرهنا في l'Algérie، كرهونا بلادنا. On a des racines là-bas, des millénaires, on était là, notre famille. اجداد واجداد، جينا فرنسا رانا كي نترماو هنايا. On a adopté une mère alors qu'on avait une mère. سرقونا le notaire, ils nous ont volé notre liberté alors que amazigh, le mot amazigh signifie l'homme libre. On est des hommes libres. On reste libre. On va le rester, vous Voilà. inquiétez pas. Et vive Racine, et vive la République. عاودها شوف. Je dis vive l'Algérie, Ah, mes y a racines, ça. et vive la République qui nous protège et qui nous donne la liberté d'expression. Les deux. بصح تحيا الجزائر وبالعقل برك، اي بالعقل. شوف، fais-moi plaisir، doucement برك، هذا ما كان. روح قولوا فهموا، sinon vous demandez à voir monsieur Bagdadi. Est-ce que vous pouvez voir monsieur Bagdadi, le vice-consul, qui est très gentil, et c'est Bouhal, s'il vous plaît, s'il vous plaît, faites-moi plaisir. Ah, mais j'ai parlé, Et بالعقل. ils ne comprennent pas. Non, et بالعقل. Ils ont la dictature dans leur tête. لا لا لا، بالعقل. شوف كي سماك الله، vous appelez comment؟ David. شوف شرفي، شوف، allez-y doucement s'il vous plaît. Allez demander à M. Bagdadi, le consul adjoint, il est très bien, c'est Bouhal, إن شاء الله. Ok. Mais doucement, essayez. شوف. C'est qui le monsieur؟ M. Bagdadi, le consul adjoint. Bagdadi. Voilà, M. Bagdadi. Il est très bien, Ah, il est très bien, il est très très bien. professionnel. Bien cuit, hein. Venez, il vaut mieux pas me laisser pas rentrer. Est-ce que vous pouvez demander, s'il vous plaît؟ Bagdadi. Voilà, M. Bagdadi. بصح بالعقل، ها؟ Doucement. هذا الناس ملاح. Voilà, لا الحمد لله. هو ملاح ملاح. كاين ناس bien ملاح. Bien sûr cuit. كاين ناس هايل ملاح. كاع هايل. لا لا هايل، انت. يعطيه الصحة. Voilà, بالعقل. En tout cas, ça fait plaisir سي عبد الرحمن. بارك الله فيك. يبارك فيك. Merci pour la confiance. وريه لنا، زيد وريه لنا باه الشعب الجزائري يفطن. Beaucoup ان شاء الله. Merci beaucoup. Voilà يا الشعب الجزائري، روحوا البلديه، كان 1543 بلديه في الجزائر، روحوا خدموا الكارطه تاع ال vote باه تساندوا اي قائمه حره في الجزائر. وعندنا واحده في الجزائر العاصمه مع سي ناصر بوضياف، القائمه حره يسموها بوضياف نكاز MJC. اليوم ان شاء الله à 2 à 2 de l'après-midi كان موعد في بلديه قبه. هيا تهلا بروحكم وبارك الله فيك. عليكم السلام ونهارك مبروك سي عبد الرحمن. Voilà les hommes. Ça va Rachid؟ Ça va بخير. Bien. Rachid. Oui, خويا. حبيت نسقسيك. Bon, j'ai des amis qui vont franchement, ils vous soutiennent à 200%. يعطيك الصحة. C'est pas trop tard ça؟ لا، c'est pas trop tard. علاه راني هنايا. Non. Mais Jusqu'au est-ce que je 28. peux... Non, je peux la ramener avec moi, je fais des photocopies. Photocopie, oui. Et je la donne Jusqu'au pour les 28 autres. maximum, إن شاء الله. 28 février. Voilà, 28 février. C'est bon. والكارطة تاع ال vote avant le 22, hein. Attention. Non, mais moi, je vais me casser la tête, je vais même pas demander. Non, S'il te je plaît, pas l'ai. te demander. Non, Allez, عندك. Non, عندك c'est j'ai bon. fait l'inscription, mais مازال ما جبتهاش. لا، الرقم برك، يعطوك الرقم، هذا مكان. Non, يا نعاود نرجع OK. ونجيب لك بارك الله فيك. La tribu. صحيح، نهارك مبروك. السلام عليكم. عليكم السلام، صباح الخير خويا. زول. زول فلاك جا، واش راك؟ بخير، bien. Ça fait plaisir de te voir. Le plaisir est partagé. يعطيك Ça fait الصحة. 20 ans que j'ai pas voté. Oui. Là, جيت على جالك. آه، مرحبا Voilà, ça بك. fait plaisir parce que يعطيك vous êtes الصحة. honnête, والله. Donc, كنت مع FFS. Un grand parti, un grand Voilà, parti. ouais. Voilà, تاع السي احمد الله يرحمه. الله يرحمه. Donc là, je suis avec toi. تيتويك، اسمح لي. Mais on est frères, رانا خاوة، رانا خاوة، يعطيك الصحة. On est frères avec grand plaisir. Déjà خوالك قبايل قبايل. Bien sûr. Donc عندك كيف normalement. Bien sûr. Grand ان شاء plaisir. الله سكموا البلاد. ان شاء الله. والله voilà. دوكا دوكا. اه، حبينا les changements. Bien sûr. تغيير سلمي ان شاء الله. ان شاء الله. Changement pacifique. لا، ان شاء الله، parce qu'on en a marre والله، عينا معانا من الهف، عينا من كاع السراقين، ايه. بالكذب. Non واش non ce que j'ai pas compris، حنا في الجزائريين، la vérité، يقول لك on est des musulmans، c'est un pays musulman، واش يقولوا واش يفعلوا ماشي كيف كيف. Y a différence. واش حرام كاع ربي سبحانه راه في الجزائر، وعلاش ما نطلعوش؟ Parce que نخدموا في الحرام، سواء نخدموا في الاسلام. شكون اللي يحكمونا؟ C'est pas des vrais Algériens qui يحكموا. شكون؟ C'est des Français. ها؟ C'est des Français. C'est des Français. Intelligemment. مازال ما استقليناش. على بالي، mais c'est intelligemment. ما استقليناش. Je suis d'accord. كان الجزائري اللي يحكمك تصرا هكذا البلاد يقبل تصرا لها هكذا. على بالي، de Gaulle il a pas sorti comme ça. فرنسا ما خرجتش هكذا. وليدات فرنسا اللي حاكمين. Mais وليدات فرنسا. De Gaulle il a fait خرج من الجزائر intelligemment، c'est-à-dire روح شوف واش قال de Gaulle نهار كي خرج، posaw لي la question. ها كاين فيديو في اليوتيوب، روح شوف. واش قال لي؟ Non، واش قال لهم de Gaulle؟ فهمتش. قال لهم العرب تمشيهم بالدراهم هكذا، شريه ب4 دورو العرب. شكون حكم ال pouvoir؟ شحال تلمسان. La police، non ماشي، خلينا ماشي تلمسان كاع الناس. La plupart. وين تروح تلقى المليح تلقى القبيح. انا قبايلي، كاين في القبايله قباح، كاين مليح. مكون فيها المليح والدوني. ولا ولا. هي الجزائر. انا لو كان ما استعرفتش بهذا راجل والله ما نمشي معاه. كيف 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 انا. بوضياف، بوضياف يا اخي ماشي قبايلي، راجل. Bien sûr، les راجل، هلا ماشي قبايلي، ماشي انا ماشي raciste، انا ماشي تجوب تجي قبايلي باش نمشي معاك. Non non non، اسمع. تكون راجل نروح معاك، mais شكون اللي دارنا هكذا؟ شكون اللي دارنا هكذا؟ Système تاع بومدين كاع اللي وصلنا هكذا. نبداو على جديد ان شاء الله. L'Algérie كاع c'est des Berbères، on est tous des Berbères والله العظيم. بوتفليقه شكون اللي رباه؟ شكون رباه؟ بومدين. لا، شكون اللي قتل كريم بالقاسم، عبان رمضان؟ وراهم كاع رجال. الله يرحمهم. وراهم. الله يرحمهم كاع. الناس ماتت على البلاد، هما يتقعروا، هما يتقعروا. عربوها. واش راك؟ كي داير؟ الحاجة الاولى لازم ديرها ومن بعد عمر هذه الاستمارة هذه. C'est bon, il te donne tout de suite l'attestation de vote. Ok. Voilà, tu demandes monsieur Baghdadi. Monsieur Baghdadi. Voilà, s'il te plaît. Merci. من فضلك، يعطيك الصحه، عايشك، انا نستناو فيك، رانا هنا. D'accord, d'accord, merci. صحيت، عايشك. اهلا، صباح الخير، واش راك؟ خير. يعطيك الصحه. Ça va l'école؟ Bien. T'es en quelle classe؟ CE2. Ah, donc شحال؟ T'as 8 ans؟ 7 ans؟ 8 ans؟ 8 ans. الله يبارك، الله يبارك. Ça va, ça, tu travailles bien à l'école؟ Oui, j'ai les félicitations. Félicitations، ما شاء الله، ça fait plaisir. Voilà، رانا باغيين باللي كاع الجزائريات الجزائريين ان شاء الله ينجحوا في l'école ومن بعد يبنوا البلاد ان شاء الله. Ça fait plaisir. J'espère que tu vas réussir. Et comment tu t'appelles؟ Inès. Inès, enchanté، مشرفين. والله ça fait plaisir. Voilà، هكاك المستوى يكون عالي. Comme ça, on va pouvoir développer notre pays, إن شاء الله. Je te souhaite toute la réussite du monde, إن شاء الله. Merci. De rien, je vous en prie, merci beaucoup. صحيح، عايشك. ايه، عندك كارت ال vote ولا لا؟ درتها؟ Non, je vais la faire. D'accord. Est-ce que je t'ai donné le formulaire ou pas؟ Elias, tu peux donner le formulaire من فضلك؟ Je crois que voilà, هذا هو. Voilà. تعمروا légalisé avec le numéro de carte de vote, s'il te plaît. يعطيك الصحة، merci. سي المهدي. C'est bon؟ اه les amis، شوف ولد حسين يعطيك الصحة. Alger ان شاء الله. Alger. زيد في حسين لا؟ لا، زيد في la Casbah. La Casbah، شوف شوف، la Casbah patrimoine mondial de l'UNESCO، راكم تشوفوا ولا لا؟ Qui a été malheureusement Voilà, la Casbah. تشوفوا Casbah. Ça m'étonnerait, hein, franchement. Toute la Casbah a été détruite. Oui, mais il Monument. reste quand même, il reste quand même. Il en reste, mais il en reste peu. J'ai remarqué, j'étais au Maroc avec une flaque d'eau. Une flaque d'eau. On a construit cinq hôtels tout autour. Et tout le monde vient. Imaginez un petit peu. حنايا عندنا Oui, juste avec une flaque d'eau. Un héritage. لا لا، héritage. اسمح لي إيه، يا ولد الجزائر، شا قالوا لك؟ شا قالوا لك؟ انا نديرها في بوبيني. في بوبيني ها؟ ما تنساش ها؟ ماشي مشكل. قلت لك l'adresse ولا لا؟ شوف. ال combat même السلاح. لا لا لا، خطير. لا ماشي، لا لا، خطير. رمز. ما اذا مخصوص السلاح ندافعوا على البلاد. مازلنا مازال نوضع عميروش الحواس العربي بالميدان. الله يرحمهم. انا قبيلي من بجايه. الله يبارك. اركاز. لا. وعيك l'adresse، هيا l'adresse درسلها لي من فضلك. D'accord, OK. D'accord. ماشي مشكله. بارك الله فيك، كي سماك الله؟ غيلاس، انا قبيلي في الدم. الله يبارك. جزيري في الدم. وجزائري. Même الدم تاعي O positif، امازيغي والله جزيري. الله يبارك، voilà, ça c'est bien, merci beaucoup، نهارك مبروك، عايشك. Juste Rachid, est-ce que vous pouvez l'arrêter? J'aurais voulu lui dire deux. Oui, bien sûr, oui. Tiens, on va laisser. Allez, fais parler Elias, s'il te plaît, notre cher concitoyen. هيا حبيبنا، واش تقول؟ Bon، السلام عليكم. ما عندنا ما غادي نقولوا، قالوا لي تهدر بزاف، انا راني زعفان شويه، ما عادش نهضر اليوم. عاودتي هذا les hommes، هذا خاوتنا ما يهدرش بزاف. على قالوا لي تهدر بزاف، خلاص ما عادش نهدر خلاص. انا حشمت، قاعد نقرا في les commentaires. وعليكم السلام ورحمه الله وبركاته. حشمت. عيب هذوك أنا. اللي يطيحوا ماشي متربيين. هذوك زعما كاين واحد شويه طيحوا قالوا. وعلاش طيحوا؟ وعلاش؟ كونوا متربيين شويه ولا العظيم. Faut avancer, faut avancer. طيحوا ايه، تقولي واش بغيت، voilà، ولا ما بغيتش تجي روح تكلم معانا. الايادي الخارجيه او انتم الايادي الخارجيه، فهمت؟ Niveau تاع الارض. يا سي بوتفليقه، يا سي السعيد بوتفليقه، toute façon الحكم ولا فاميليا، فهمت؟ يا سلال ما يعرفش même pas يهضر، يقول لك انت ربطونا من البلاد، تيشتونا في البلاد نتاع الناس الخامجين. لو كان c'est des vrais Algériens ما تقبلوش تصرا هكذا البلاد يا الفيحين. Non، فيحين فيحين. لا لا، respect. فيحين. Non، ما طيحتش، راني مربي خير منهم. فيحين ماشي خامجين، خامجين تاع ال système، انتوما اللي خمجتوا ال système. قولوا بك تحيه الجزائر. ها؟ تحيه للجزائر. تحيه الجزائر، مازال ما حياتش، نحيوها ومازال رجال، فهمت؟ رانا في الاستعمار دوكا، رانا في الاستعمار ومازال ايه. روح، حنا تقدرونا mais ربي ما تقدروش. ها كاين موت، ها. اسرق اسرق اسرق، تشوف، اسرقوا اسرقوا، تشبعوا، تديهم معاكم. ما يدير والو كي نحن. Non، يديو الدراهم هذوك يشريو عزرايا، يديروا ايه الدراهم يديهم معاك. يشتونا في بلاد نتاع الناس، ها. الخمجين. معليش خويا. السلام تحيه عليكم. الجزائر، vive la Kabylie، تحيه القبايل، تحيه ناس بجايه، الجزائر، voilà. شكرا حبيبنا. استفاكي والى اللقاء. تقول له تحيه غير la Kabylie هذيك. انا مش قبايلي ونقول vive la Kabylie. تحيه 48 ولايه اخويا، تحيه كاع الجزائر وتحيه كاع المغرب العربي الكبير. المغرب العربي هذه ما نحبهاش ولا رح ولا نقدر ما نستنيش تتوي. انا شاب المغرب العربي، مغرب امازيغي والله العظيم. واش المغرب العربي؟ صح، غادي نديروا لهم خاطرهم اسيدي، راه ما كانش مشكل. المغرب تحيه العربي، المغرب الامازيغي العربي ولا On n'est pas des Arabes. حرجه. ايه. حرجه، لا لا، ما تقولش on n'est pas des On n'est pas des Arabes, mon frère، والله on n'est pas des Arabes. قال لك عبد الحميد بن باديس. إيه، اذا عربت هنا شعب الجزائر مسلمون، انا ماشي المغرب العربي. والى العروبه ينتسب. ماشي عرب انا، شنو des musulmans. Non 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 non، واصحاب نتاع تركيا عرب، on est des musulmans، ماشي عرب. خاوتي les Algériens فيهم القرايات، فيهم صحيح، المالي عرب، المالي عرب، المالي. يا خلينا من musulmans، ما تقولش عرب، j'ai contre والله نكره الكلمه هذه، المغرب العربي. صح، حرجه، ما فيها والو. قلنا المغرب العربي الامازيغي. مغرب امازيغي. وعلى ما زيدوش العربي. العربي زياده، حنا قبل العرب، non. المغرب الامازيغي العربي، ça va هكا. مغرب امازيغي nord-africain. المغرب، لا لا لا، bon، قضيه ما راهيش في القضيه تاعنا. ولا قضيه حنايا، ماشي قضيه بوتفليقه. خلينا بوتفليقه، مسكين راه مريض، الله يشافيه. على كل حال، المهم اللي راهم يجيروا في البلاد. الامطار غزيره. شكنت بغي نقول لك، حنا ال problème ماشي فيه هذا امازيغي وهذا قبايلي وهذا عربي وهذا شاوي وهذا ترقي وهذا ما على باليش مصابي وهذا، لا. هذه ماشي problème هذه، والله ما problème. كيف احنا نجمنا نعيشوا كاع هذه المدة normal، وفي la fin de compte دروك مين وقع الناس راهي تحوس على التغيير، تولي تسمع هذا يقول لك هذا قبايلي، هذا عربي، هذا تركي، هذا شاوي، هذا مانيش عارف. لا، حنا رانا كاع مسلمين، ماشي مشكله، soit عربي، soit تركي، soit شاوي، soit فلان وعلان. soit هندي، soit chinois، soit اصبر. ولا عاود ولا. اسمح لي، لازم la police، les gendarmes، l'armée، راكم شعب كيما حنا، لازم تحميونا. حنا نهضركم بالعربيه، mais راكم تحميو السراقين، راكم تحميو في ال système الخامج. كاين les militaires ثاني راهم يعسوا في les frontières، وكاين la britannique. ايه، mais واش ندير لهم؟ واش نديروا لهم؟ يعسوا في السراقين، يحميو السراقين، ال système. لازم تفيقوا، لازم تفيقوا، لازم كاع هكذا، كاع الشعب واحد، ما كانش راسي، ما كان لا جهويه لا والو، الجزائر هي ان شاء الله في هي الاولى. ان شاء الله في 2019 نبداو دوكا بلي 2019 يزورونا الخوت، يعرفوا. باش يسلموا، يعرفوا لازم كاع النبات يفوتيو. احنا في الجو تيزوزو ما يزوروش، يزوروا غير في الولاية الاخرين. لا لا. ما يزوروش. Il faut mobilisation كاع تاع كاع. حنا نكسروهم، sinon حنايا يزوروا نكسروهم. هذا حنا هكذا direct، حنايا ما يقدروش. حنا هكذا ديما محلو، عينينا محلولين. الاخرين 48 ولايه، لازم تكون واحده. voilà، انا واش كندير حنايا؟ انا ماشي ايادي الخارجيه، انا ايادي جزائريه. voilà، حنايا. ايادي الجزائريه. ها. bien sûr، ايادي الجزائرية حنا. الايادي الخارجية هما الايادي الخارجيه. déjà la dernière fois كي كان يهضر معنا السي بودياف، السي رشيد نكاز، او حتى بودياف قالوا له عندك تخدم مع الموساد. هما ياكلوا. هذا بن بله son frère d'armes. اش دار مع داروا؟ la révolution. قادرين، يقدروا كلش هادو. يقدروا، بصح ما بقاش بزاف، يموتوا كاع ها في virage، dernier virage يموتوا ان شاء الله وما يدي معاهم والو. وليدات فرنسا هربونا، حربونا، حربونا، تمشونا. معليش، انا لهنا نعود نولي البلاد ان شاء الله. voilà خوتي، حنا عندنا اليوم قدام ال consulat de Créteil. شوفوا، لازم لنا au moins واحد 100 signatures par consulat، 18 consulats، 100 signatures، ça fait 1800، وهكذا باش سي نكاز يقدر ي se présente لهنايا في فرنسا وي représente la communauté algérienne، وان شاء الله هكذا هما نحطوا رجل عندهم pour les combattre dans leur terrain. حنا ماناش، سي نكاز ماهوش راح les élections تماك، enfin باش يولي député باش نولوا مع ال pouvoir ولا باش نعاونوهم ولا باش نحطوا رجلنا تماك. هذاك اللي يطيح انت هو ايادي الخارجيه، انت هو اللي معاهم هكذا، انت هو déjà راه ما راكش، t'es pas éduqué، ما راكش مربي، مخصوص في التربيه. ان شاء الله ندو الاستقلال. شفت هذه صافيك، هذيك ما تمشيش. هو تاع البلاد ما تمشيش، ما تبقاش طيحوا شاشره. تاع البلاد ما تمشيش، ما تمشيش تاع البلاد. ها. تاع البلاد ما تمشيش. انا لازم نروحوا هناك، لازم نروحوا نكمل الكتابة تاعي. صح، هي ما كاش مشكل، بصح ما تمشيش تاع البلاد. نكاس، اسمح لي. قال لك انا داخل تمشي تاع البلاد. تاع البلاد، تاع البلاد. تاع البلاد. شكون ينجم يدير بها؟ لا لا، تاع البلاد لازم تعاودها، عاودها عاودها، عاودها عاودها من فضلك، عاودها. كان sujet، كان sujet. ماشي cartable، انا لا. عاودها عاودها. قتلك رشيد. voilà، خلي له هذه. ايه، هذه لازم. ادخلوا ادخلوا ادخلوا. voilà، راكم تشوفوا les Algériens. يعني كاع الجزائريين يا عز الدين، même في Alger وكاين ناصر بودياف راح يقدم روحو، تسمى تقدر تساندو، ما ça concerne pas les Algériens de France. Oui, Alger. Donc il y a une liste indépendante. Il y a une liste indépendante. كاين deux pour l'instant، deux candidats في الجزائر، كاين في بومرداس سي فريد وكاين في Alger سي ناصر بودياف. هذا واش قالوا. واه، نتمنوا ان شاء الله باش يدعموهم، même من الولايات اللي راهم شوية ما راهمش يبوجوا، ما راناش سامعين من عندهم الحس. نتمنى يكونتاكتوا الاخ لطفي باش يعطوهم assez تاع معلومات. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. ما طيحوش برحمة الشوابين، هذاك اللي راه يكتب هذيك الكتبة تاع هذا دريس هذا يقول حنا حركة وحنا نبغوا الكرسي، حبا باش نبغى في الكرسي. انا مثلا نقرا على روحي واش نبغى في الكرسي، مانيش تاع politique. ولا صح حنبوك مين ما راكش باغي هذا الغاشي يهضروا على راك داخل في la page، خرج ماذا بك كي تجي خارج طفي الضوء بالله على الباب، ماذا بك خرج غير مأسوف عليك. على راك تسغل فينا déjà، مين راك تقول احنا ايادي خارجية؟ واش راه يقول عملاء؟ راه يقول انا باغيين كرسي. تاع اش كرسي رانا باغيين هذا اللي تهضر عليه؟ واش من كرسي يا خويا؟ هذوك الناس اللي راهم يحكموا سيدي غير يقعدوا في بلاصتهم ما كاش مشكل ويسقموا ال programme تاعهم، هذا ما كان. ما الا راكم تهضروا على هذه الهضرة تاع ما على باليش انا تاع رانا باغيين كرسي، الله يهديك. كرسي تاع مواليه ماشي تاعنا حنا، ما فيها والو. الا دخلوا واحد يحصيلها في ال programme، يحصيلها في الاقتصاد، يحصيلها في بزاف صوالح باش البلاد تتسقم. سبحان الله ماناش باغيين البلاد تتسقم. غير البارح قاعد يصورنا في les trottoirs تاع هذيك la cathédrale اللي حداهم وكاع تاع Amiens، مهبول. تروطوار خير من 100 و200 تروطوار في l'Algérie. ها نعلو الشيطان. ولا تروطوار تاع l'Algérie تسقموا في البلايص اللي تاع الوزراء ولا يتسقموا مليح، وفي البلايص الاخرين لصق وصاي غير يدير ciment وعوج. هلا واش من ال ciment؟ message هذاك اللي يبنتر les trottoirs، تحية ليك خالصة. بصح شاولا بنتر نيسان تروطوار ماذا بك. الا ماكش باغي ديك الخدمة خليها وخلي واحد اخر يدي ديك البلاصة. هاتش علاه كي راك ترش هكا شتها بعيني هذه، هذاك مشيت بنتيره مانيش نتهم فيك. هذوك تبنتير تاع ليستو ضيعتو كاع دوك الطرقان تاع ليستو تاع العقيد كاع بغي يبرش علاه كيما هكا وبالجير غير جير. لا ماشي كيما هكا، ماشي كيما هكا. سلام ساعة خونا، تهلا في روحك صاحبي. نتمنوا تخدموا نيشان خوتي، هذوك اللي راهم قادمين بلايص في la mairie وكاع هذاك اللي راهي. شوف هاي الكلمة تاع صادق دريسي، رانا في امان. هاد الكلمة هذه تاع ال système c'est ما كاش مشكل، راك c'est la phrase culte، يعرفوا غير امان والاستقرار. حنايا حنا نضربوا الامان والاستقرار. لا بابا وين عايش، يما وين عايش، اخويا وين عايش، la famille تاعي وين عايش. الله يهديك يا وسيم، الله يهديك. الجزائر راهي في امان، ما كاش مشكل خويا، راهي في امان. على حنا رانا ندعو باش الجزائر تتهدم من لا يزيد على سبحان الله. تما من هنا يحوسوا باش يبدلوا les candidats ولا يحوسوا يبدلوا président، تما راهم باغيين فرنسا يهدموها. لا الناس كي تخرج هنا باش تطالب باش يتبدل الحكم تاع هذا فلان ولا باش تنتخب ال parti فلاني ولا، est-ce que راهم باغيين يهدموا فرنسا والبلدان الاخرين من يخرجوا تما راهم باغيين يهدموا بلادهم. لا هلا ما تفهموش كيما هكا. هلا على الشيطان، هلا على الشيطان واتقوا الله. شكون بين نهضروا في واحد القضية تاع les ingénieurs اللي مدوا رخصه القيادة ولا رخصه السياقه. راكم دايرين كارثة اللي راكم في ال manège، راكم دايرين كارثة خاطش راكم تبيعوا في الرخصة تاع القيادة ولا الرخصة تاع السياقه، راكم تبيعوا فيها sans pitié، والناس راهي دير les accidents sans pitié. على خاطرش نتوما كلشي راه في رقبتكم. كاع هذوك اللي راهم يمدوا في les permis ب 3 مليون ولا 4 مليون ولا حتى 5 مليون، اقسم بالله الا chaque واحد يتعوق ولا يموت في رقبتكم نتوما les ingénieurs. هذوك اللي راهم يجوا بالواطه تاعهم، راك فاهمني، بهذوك الواطه تاع الكات كات ويجوا يتبغلوا على الناس وكوستينات ويديروا هاك وهاك les ingénieurs. bon نعرفكم واحد واحد يا بنادم، بركة ما تسب، احشم على راسك. هذا اللي راه يسب ما تجيش تهضر عليه، ما تجيش تجبد. هذا اللي راه يسب نقول لك السبه تاعك مردودة عليك وزيادة، مردودة عليك وزيادة، ومادامك تسد مردودة عليك وزيادة عليها باذن الله. دير لها multi في dix. السلام عليكم. وعليكم السلام. هايلي استماره. اي والله فوت على واسمه ابراهيم، سي ابراهيم. اي والله شنويه مولوديه. الله يبارك يعطيك الصحة. فوت على نقاز ان شاء الله فيها خير ان شاء الله، ولا فيها الخير ربي يجيبها. شفت ولا لا؟ ما شاء الله. هذا بلادنا ماشي نكرهوها، نحبوها بلادنا الله غالب، mais ان شاء الله هذا يديها ان شاء الله. ان شاء الله بارك الله فيك. voilà الله في راك. يعطيك الصحة سي ابراهيم، ميرسي. رانا قدام consulat تاع كريتاي، وان شاء الله نتلاقاو في الخير. امين ان شاء الله. يعطيك الصحة، طريق سلامة. قولوا وين شحال وين تسكن، شحال دير باش توصل؟ اللي سكن bon اللي قالنا est-ce que نقدر 2 heures d'ici. جيت عندي واحد زوج سوايع ملي جيت من هنايا نمشي على جال نقاز. بارك الله فيك. باش درنا الورقة تاع ال vote. ça fait plaisir. voilà شفتوا الجزائريين ولا لا؟ les hommes ساعتين باه جا هنا ال consulat باه خدم الكارطه الاستمارة. وان شاء الله فيها خير. يعطيك الصحة سي ابراهيم، merci beaucoup. كما يقولوا الناس بكري، واحد الكلام يقولوا نسيت والله، غير واحد الكلام يقولوه. الفكرة تاعك تحية الجيش حاجة باينة هذه يقولوها وعاودوها. لا بلادنا، تحية بلادنا، تحية les militaires، تحية les gendarmes، تحية بلادنا وتحية بلادنا. هذه ما كاينش اللي يكره بلادو، malgré راني عايش في فرنسا. تحية بلادي، تحية بلادي خويا، vive بلادي و vive الجزائر. mais ان شاء الله اللي يحكمها. يسقم البلاد ماشي يعوجها. سي رشيد قالوا لك تولوز pour quand؟ تولوز 28 من 9 حتى 11 ونص ان شاء الله. ايوا سقساك واحد قال لك est-ce que je peux voter pour toi من ستوكهولم en Norvège. Je suis un candidat du Nord. Moi, je suis candidat dans la zone nord de France. Ça fait plaisir. Voilà, en tout cas, سلم عليه. رانا في كريتاي، رانا مع مسيو نقاز، les hommes هذا والله غير les hommes. صحيت ابراهيم. هذا يرفد الفقير ويرفد القليل ويرفد كامل زواوله كامل. parce que علاش حنا الله غالب، عندي 6 سنين في فرنسا، الحمد لله، كما يقولوا بلادي ما طات لي والو، هذه هي وصلت على النبي. 25 سنة قعدتها، ni خدمة ni شكوبيني والو، هذه هي، معليش خليها تجوز. براك سلامة سي ابراهيم. صحة رمضانكم ولا ما تقيلاش. ان شاء الله. السلام عليكم. اهلا. Comment ça va؟ Vous allez bien؟ Ça va bien. هادو les habitués هادو، ما شاء الله. والله الحمد لله، الله يخليك. كي داير؟ Ça va؟ Tranquille. Toujours. Ah, toujours sur le terrain. Il faut, hein. Ah, bien sûr، انا قلت لهم انا راني كي جندي في العسكر، راني مكاجي 20 سنة مع الجزائر ان شاء الله. Voilà، 20 سنة. درت combat. صديق، ولاش ما نعرفش كل يوم. واش عندك انت؟ ما العياش ربي ان شاء الله ما العياش. هنايا on est pas. Ça va خير. باش انت تحب الجزائر. الحمد لله. Bon, c'est bon. شوف خويا، قال لك باللي انتم ما تحب تعرفوش حب الجزائر، ما تعرفوش شنو حب الجزائر. علمنا علمنا، دير كيما هكا ال live. شوف انت اللي راك تهضر هذه الهضره، ديروا ال live بيناتكم انتم، راكم انتم كلي شغل راكم المعارضة تاع الكاز وجماعته، ديروا انتم ثاني ال live بيناتكم، ايا قعدوا تهضروا ونشوفوكم انتم كي غادي تهضروا، واش غادي تهضروا. علمونا حب الجزائر انتم، علمونا حب الوطن انتم، علمونا حب التنقية تاع الزنقة انتم، علمونا انتم. واه ما غاديش نقول لكم شكون انتم، خاطر انتم راكم معروفين شكون انتم. علمونا mais راكم تهضروا كيما هكا، ديروا معارضة بيناتكم، قال حنا رانا ضد هذوك الناس اللي يوقفوا معنا كاز، وديروا ال live انتم ثاني. شراكم خاسرين؟ ماذا بكم ما تبغوش هذا الكاز ما تدخلوش. علاه تدخل؟ علاه تدخل تشوف حاجة ما تبغيهاش؟ علاه؟ مانيش فاهم انا. بالعاني كيما عندك كادر اللي يضل يبدل في مولود يا عمي، مولوديا، هاي ليك مولوديا. هذا يقول لك انتم ما تبغوش الجزائر، ها عندك. شنو يا عمي؟ المهم ان شاء الله باذن الله حنا ماذا بينا بلا تتسقم، soit بركاز، soit بسلال، soit ب n'importe qui، حنا باغيين. شوف ماشي بسلال. لا معليش معليش، المهم راه في ال pouvoir، ما عندنا ما نديروا له، راه قاعد بال pouvoir، المهم يتسقموا يتسقموا يتسقموا، انا بنكاز ولا بواحد اخر ولا ماناش عارفين. كيفاش يقدروا؟ ما نفهمش عفسك، كيفاش يقدروا يسقموا البلاد وهما الدراهم اللي يسرقوهم ils investissent même pas في l'Algérie؟ يسرق 800 mille euros يجي يشري هنا appartement في الجزائر، ومعليش يسرق، بصح l'usine في الجزائر وما خليه شوية بشوية يخدم ولا لا لا. هذه عندك الصح فيها نيشان، بصح نتمنى ان شاء الله باذن الله منا وهكا dorénavant خلاص، هذه تاع نخون ونعاود ونشري برا بصح يقلعوها خلاص. برحمة شوابين يا الوزراء، ربي يكون معاكم ان شاء الله ويوفقكم ويهديكم. على كل حال قلعوا هذه العقليه، والله لا هنايا يحاسبوا n'importe qui، هنايا نهضر على الوزراء، يحاسبوهم على الدور تالي، ويحاسبوا حتى مرته ويحاسبوا حتى ولاده على الدور التالي اللي داوه. اقسم بالله انتم راكم لاقين شعب يا والله لا رحيم، شعب vraiment ما كاش كيفاه في الدنيا، والله ما كاين كيفاه في الدنيا. نتمنى هذا الوزراء ان شاء الله باذن الله يقلعوا هذه العادة السيئة تاع باللي يصرفوا دراهمهم برا، ولا دراهم déjà تاع الشعب يصرفوهم الداخل، يحلوا زينات، يحلوا، ماشي يبنوا الحباسات، لا، يبنوا الوزينات، يبنوا صوالح، يكريو صوالح خدمة للشعب باش الشباب على راه يتبع في نكاز، خاطر في ال programme تاعه باللي انا الشباب غادي ندعمهم. باللي امشي الزول الزول، اسمح لي، امشي الزول صحاب توذا زكريا يركول اي ابدال صحيتو. تنمير. ها الجزائر الله يبارك مخلطه، انتم تقولوا لنا بلي ايادي خارجية وانتم شكون وانتم ما تعرفوش حب الوطن. نقسم بالله العلي العظيم الا حنايا نحبوا l'Algérie ونحبوا كاع l'Algérie من قلت للقنت كما كانت. Bon، ما نحبوش غير l'Algérie، نحبوا كاع الدول العربية على كل حال ولا الدول الاسلاميه. شا كنت ما نقول، لا حول ولا قوة الا بالله. على ديك الوزارة نتمنى ان شاء الله يكريو خدمة للشباب ما يخلوهمش يهاجروا. والشباب ماذا بك هذاك وزير تاع مانيش عارف، الوزير اللي متكلف بالقضية تاع الحراقه، ماشي تجيب حراق عقله طايح مسكين صاي كره حياته، قدموه في وسط البحر و déjà هردوه بالضرب الى نضرب، من بعد يدخلوه لداخل يجيبوه في ال port يصوروه بالكاميرا باللي مع حقوق تاع الانسان باللي comme quoi سلكناهم من البحر، ومن بعد يديروا له ambulance خاوية فيها واحد يقول له باللي عطيني اسمك، لا راك مريض ولا ما راكش مريض، ومن بعد يقول له اعطيني حبه cachet، يقول له انا مانيش هنا باش نعطيك ال cachet، ومن بعد يدوه يعلقوه يسمعوه، يفوت على 100 و200 étapes، من بعد يدخل للسجن، يدخل للسجن مع اصحاب السوابق ولا مع اصحاب الجرائم الكبيرة pendant une semaine. حراك حراك ديروا له كيما هكا، حراك هذا déjà راح ينتحر. تما شادين له normalement دير له واحد psychologue. مانيش عارف انا، طبيب نفسي، طبيب نفسي بلي لا ما نقلقش منه، ما نقلقش تحرق، ما نقلقش تريسكي بروحك، ما نقلقش منه. ديروا حل هذوك الحراقه، والله نقسم بالله ديروا حل. شماتو حراقه، شماتو غاشي. ما تخافيش صابرينا، قد بالك على الاستمارة تتشمخو، ما تخافيش صابرة، تهلينا في الاستمارة تاع كذا وهرب ما باش ما وين راح. تحية لهذوك، انا ما متمني لهذوك الناس يولوا ان شاء الله باذن الله. هذوك الولا اللي كانوا معاكم في ال début، اللي كانوا ينضربوا كاع، ارواحوا هذوك الجماعة اللي كانوا يخرجوا مع نكاس في ال début وكاع باش يدير rassemblement قدام دار شوارب وقدام دار الاخرين. ولوا شويه، ولوا، ما راناش نشوفوكم، ماذا بينا نشوفوكم ان شاء الله باذن الله. نتمنى l'Algérie، ماشي نتمنى خاطر باش ما يقولوليش صاحب الامنيات منا وهكا. على كل حال نروحوا لهذاك المكان باش ندرقوا على المطر. هذا المطر هذا راهي الشتا غازله لهنايا، mais رانا sur place en force. les ingénieurs تاع معسكر، كذلك les ingénieurs تاع رخصه السياقه تاع معسكر وتاع بلعباس وتاع سطيف، تقول له نعلو الشيطان، ما تبيعوش بيرميات، ما تبيعوش بيرميات، حشموا. ومشي l'auto-école اللي ما يديش الرشوة تهردوه وما تعطوش les candidats، تخلوا له 20 candidats حاصل، راك فاهم؟ ولا ربحته تربح له candidat غير في créneau، مع candidat واحد في 20 candidats بزاف على هذاك السيد اللي ما يقبلش الرشوة. هذه ديال يرحم بابك، هذه لاك تهضر، هذه اللي ديال يرحم بابك. شكون قال لك بلي les gens ما حبوش يخدموا؟ واش من الخدمة اللي كاينه في الجزائر يرحم بابك؟ قولي لي واش من الخدمة اللي كاينه؟ هذه اللي تقول لك على الخدمه، انا كنت نخدم حمال في l'Algérie، pourtant كان عندي ديبلوم، ماشي ديبلوم. كنت في chantier. ها الله يبارك خونا، خدم في chantier. قاري، bon، كنت داير formation تاع électromécanique exactement، وبعد ما خدمتش خاطر ما كانش هذا الحرفة اللي خيرتها انا في l'Algérie. خدمت حمال في l'Algérie pendant des années، وماشي غير انا، ولاد حومتي، الناس يجوا من برا كاع يخدموا حماله، كاع حماله. وتقول لي تا والله الا درت تاع الوزينات اللي كانوا في ال début تاع شناوه، اللي كانوا يلصقوا les baskets مدرعين تاع شناوه، يلصق لك la semelle، يلصق لك ال cordon، يلصق لك. كيروحوا نطبوا عليهم في الوزينات، والله لا يخدموا غير الشيرات ونساء، نقسم بالله العلي العظيم، والله ما يقبلوا رجال، والله ما يقبلوا رجال. هذه اللي تقول لك الشاشره ما يبغوش يخدموا، لا، الناس تبغي تخدم. على انا نبغي روحي نخدم حمال، ها نخدم في usine مهني ومطرح، ما خصني والو الحمد لله، راك فاهم؟ ماشي في بيرو، كون قريت كون راني في بيرو. سعيد تيجي، حنا ما نخافوا حتى واحد حنايا، كي اونجاجينا مع syndicat ما نخافوا ni من ال pouvoir ni من، يحبوا يقتلونا يقتلونا ويكملوا علينا. على pouvoir يقتلك؟ انا عايشين حنايا باش يخلعونا ولا؟ mais هذا اللي راه يقول باللي ما تخافوش من ال pouvoir، علاه نخافوا من ال pouvoir؟ شنو درنا؟ علاه pouvoir؟ علاه كاش ما درنا؟ لا حنا pouvoir باش انا نهضروا، حنا ماناش نهضروا باش تخرجوا على ال pouvoir، لا ماناش نهضروا باش تهزوا البلاد، لا ماناش نهضروا باش تحرقوا، لا ماناش انا نهضروا. شنو قلنا؟ هيا هذا الا راك تقول باللي ما تخافوش من ال pouvoir، تسمى normalement نكاز هو الاول اللي يخاف من ال pouvoir، normalement هو الاول اللي يقتلوه. ما تخافش نكاز ولا واش كاملين. على كل حال شنو كنت نقول لكم، هادو باش بقاش ديروا هذا التوسويس في راسكم، هذا التوسويس تاع باللي هذا راكم زعما ضد ال pouvoir وغادي ال pouvoir يصيفط لكم واحدين يقتلوك. علاش انا نديرو حنايا؟ انا ندعو حنا للخروج على الجزائر. الرفادين، قال لك الرفادين حنايا نوليو des ministres، وانا شحال نولي ministre خويا، ما تخسرش راسك. لا كونك هاني باذن الله، هذا ال visage ما تزيدش تشوفه لو كان يتبدل ولا زعما اصلا زعما راك داير بلي رانا زعما في المنظمة ولا في الحزب تاع ولا في ال parti تاع رشيد نكاز. انا واحد من الناس والله ما راني معاه في الحزب، قسما بالله. باش يكون في علمكم انا راني ضد الانتخاب، غير راني واقف معاه. تفضل، ما كاش مشكل. Voilà. Bonjour à tous, في خاطر toute l'Algérie, toute la communauté en France, en Europe et dans le monde entier, و تحيا الجزائر, voilà. Donc كل واحد il est libre de faire ce qu'il veut et moi je vote pour lui إن شاء الله pour le changement. Pour le changement إن شاء الله. وجبت لكم شيكولا، donc كتمتعوا، ارواحوا انا تحت هاي شيكولا ميلكا. يعطيك الصحة. Voilà, donc voilà, إن شاء الله pour le changement et puis courage, soutenez-le. Voilà, soutenez-le et puis سلام عليكم. Et j'ai oublié tous les étudiants en France, tous les étudiants à l'étranger parce que j'en suis une. Et donc voilà, espérons qu'on va tous se شوف اللي تهلاو فينا، شوفوا. السلام عليكم، السلام عليكم، كمل كمل كمل. كلمة الاخ. هات يا شوف. J'ai rien à dire franchement à part إن شاء الله ربي ان شاء الله يهدينا الجميع ان شاء الله. ان شاء الله، تحية الجزائر. تحية الأمة الإسلامية en premier temps، après الله يرحم الشهداء dans un deuxième temps، grâce à eux qu'on vit aujourd'hui، et après vive l'Algérie إن شاء الله avec toute la volonté de tous les Algériens، voilà, et sans distinction. Voilà, exactement. Et pour Rachid, إن شاء الله, on lui souhaite. beaucoup de réussite parce que c'est un homme qui est persévérant, il veut faire du changement. Il y en a beaucoup qui disent peut-être il y a des préjugés, il y a des gens qui parlent, il y a ceci, il y a cela. Je dis quelque chose, il faut s'occuper de soi-même avant de s'occuper des gens. Les gens, s'ils sont sincères, ils sont sincères pour eux. S'ils sont faux, ils sont faux pour eux. Et maintenant, chacun, à son niveau, il fait ce qu'il peut pour les autres, pas pour sa gueule. Parce que s'occuper seulement de sa gueule, c'est égoïste. Et on ne vit pas pour ça. حنا قالوا لنا بلي حنايا رانا هنا مع نكاز، حنايا رانا طامعين في Non, c'est pas, non, c'est pas question, non, c'est pas question de Nekkaz. On parle pas de Nekkaz ou on parle de X ou de Y. Voilà. On parle d'une personne. Une personne, peu importe ce qu'elle est. Si il est algérien, il veut faire du changement. Peut-être qu'il se trompe comme tout le monde. Peut-être qu'il a fait des erreurs. Et tout le monde a fait des erreurs. Il y en a même qui ont eu du sang dans les mains. Pas des erreurs politiques, mais du sang dans les mains, c'est encore plus grave. Lui, s'il veut arriver, et il a même laissé sa nationalité. Vous imaginez, quelqu'un qui laisse sa nationalité française pour qu'il puisse avoir un tout petit peu de son pays, avoir de l'amour ou avoir quelque chose des gens ou servir les gens, c'est pas donné à tout le monde. Demandez à n'importe qui de se délaisser de sa nationalité, il ne laissera jamais tomber la nationalité française. C'est une fortune. C'est un sésame. Et lui, il a laissé. Alors bon, maintenant, il faut se poser la question. Ceux qui sont au pouvoir, qui ont les doubles et la triple nationalité, ben, allez leur demander de laisser les autres nationalités. Ils ne laisseront jamais. Alors, pour dire, à n'importe quel niveau, que les gens, qu'ils arrêtent leurs préjugés pour qu'il y ait changement en Algérie, il faut tout le monde travaille. Et tout le monde travaille à son niveau. Même celui qui habite dans un immeuble, qui travaille à son immeuble, qui nettoie, qui aide son voisin, qui demande après les gens qui sont malades, qui sont en prison. Voilà, si on fait quelque chose sur terre bien, on aura le temps de partir tranquille, paisible. La conscience tranquille. Parce que quand elle arrive, la mort, quand elle arrive, elle frappe pas. Elle sera là. Et qu'elle sera là, elle ne sortira pas. Du moment que la personne n'a pas fait du bien autour de soi. Parce qu'il va tout revoir en image, toute sa vie. Alors il faut faire du bien. Nekkaz ou autre personne, il essaye de faire de son mieux. Nous, on est là pour le soutenir, tout simplement. Demain, quand il sera député, on verra. Il faut juger les gens au moment. Quand il sera député, qu'il ne fera pas les choses et qu'il il va dériver, à ce moment-là, on vient lui dire, monsieur, vous êtes un faux. Maintenant, aujourd'hui, on ne le juge pas, on n'a pas de préjugés. On le soutient. Et voilà, il est sous la pluie ici. Il n'y en a pas beaucoup qui se mettent sous la pluie pour venir, pour vous aider. Il n'y en a pas beaucoup qui se tapent 2 mois de prison ferme pour nous. Alors, arrêtez de juger les gens. يا سامية بن سودة la nationalité française n'est rien هذه قوليها البوشوارب والسلال هذه. Non, mais Bouchouareb, non, quand je dis, bon, j'aime pas les surnoms, moi, que ce soit Bouchouareb, c'est une personne aussi. Moi, ce que je vais lui dire, que ce soit le Premier ministre ou le président de la République, enfin le président Bouteflika, الله يشافيه, hein, de toute façon, ce qu'on lui demande, c'est de parler à sa conscience. La personne, il doit parler à sa conscience. S'il arrive à parler à sa conscience et qu'il met sa tête par terre, à faire ركعتين, et parler avec Allah عز وجل, lui demander ce qu'il avait de bon sur Les terre. Hommes, Samia, les hommes. Ouais, non, mais on sert Allah avant de servir les hommes. Si on sert Allah, c'est qu'on a servi les gens. من كان في خدمة الناس كان في خدمة الله. Ça veut dire qu'il faut servir les gens, il faut servir Allah. Mais ces gens-là, il faut qu'ils se posent la question. C'est vrai qu'on n'est pas au pouvoir. Nous, à un moment donné, si on était au pouvoir et on avait toutes ces richesses autour de soi, on serait tenté. La tentation, elle est grave. L'humain, il est très tenté. Pour ne pas être tenté et garder le cap et tout ça, il faut garder le contact avec Allah عز وجل. Si on est déconnecté de ça et on est loin de ça, on va mettre la main dans la pâte. Et celui qui travaille dans le miel, on n'a jamais dit que celui qui travaille dans le miel, il ne sucera jamais son doigt. Là, on ne demande pas à ces gens-là de ne pas sucer leur doigt. Ils peuvent sucer leur doigt, mais il ne faut pas manger toute la main. Il faut penser aux autres. Sucez votre doigt, mais il faut penser aux autres. Il ne faut pas faire des grandes choses, il ne faut pas faire voilà, du vol, يعني كيما نقولوا, pour nuire aux autres. Il faut servir le pays, servir les gens, servir les pauvres, servir les يتامى, servir les مساكين, servir les gens qui n'en ont pas. Aller dans les montagnes, voir les gens qui sont vraiment pauvres, qui ont des handicapés, qui sont dans le besoin. À ce moment-là, on va parler entre nous. Quand on deviendra humain, On devient algérien, tout simplement. إن شاء الله, et bon courage pour la suite. يعطيك الصحة خويا، merci beaucoup. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. كي راكم دايرين؟ اش نقول للشعب الجزائري؟ اللي عندي اللي نقولوا راهم قالوه كاع. نقولوا ربي يهديهم ان شاء الله. حسبنا الله ونعم الوكيل وربي يهديهم. والسلام عليكم كاع les Algériens. سمعت؟ وحنا ان شاء الله مادام البلاد تسقم، حنا ماذا بينا يقعدوا يسقموا البلاد، ولا ما قدروش خلوا البلاصة للناس واحد اخرين اللي يقدروا عليها. سمعت؟ ورانا 2017، ما راناش 1800 ولا رانا 2017. ان شاء الله ربي يهديهم. سمعت؟ هذه هي خويا، بارك الله فيك. يعطيك الصحة خويا، هذا الصادق يرحم بابك، تقول حنا عندنا في دار العدو، شوف هذه وشنو هذا دار العدو، هذا consulat algérien وشنو دار العدو؟ هضر مع هذاك ماكرون اللي راح عندكم الجزائر، راح شاف كاع les ministres تماك، واش راهو يدير العدو في الجزائر؟ parce que هذاك عدو واش راهو يدير تماك؟ ولا واش قالوا؟ هذاك هو خويا، ورانا معاك. قضية تاع ماكرون شوية تخلع هذه و tapis rouge وكاع، كون غير تقابلوه بلا tapis ما تغيتش، راك فاهمني؟ Bon، داروا له tapis rouge بالك باش يقيموه ولا ما على باليش، لا اصلا يعرفوا هذوك اللي داروا له tapis rouge، السيرة تاع tapis rouge شهيرة exactement، كيف تا ولا tapis rouge ينحط في الارض. ولا علينا، الاخ رشيد نكاز جزائري 100% وجدوده وصوالح وبزاف صوالح، ويقابلوه بالتعليمات تاع la police. واش يهدر خوارج حنا يا خو. شكون اللي قال لك حنا خايب؟ parce que شافوا اخونا هنا باللحيه، ايا قال لك خوارج، تسمى ولينا في الخوارج. قول لي تشاو على خوارج، نستعرب بهذا اللي كتب كلمة خوارج يفسر الناس ولا كلمة خوارج. قلنا لكم ديروا معارضة وحدكم، ديروا live en direct، ايا وقعدوا تهضروا باللي هذوك اللي راهم معنا كاس، باللي حنا ثاني رانا معارضينهم ورانا contre ليهم. ديروا، انا نعطيكم des idées، اش ديروا؟ انا نعطيكم des idées وديروهم، ماشي تدخلوا للصفحه تقعدوا تسبوا وتعايروا وطيحوا وتقولوا n'importe quoi. ستفوا رواحكم، راكم كبار الله يبارك. علاش واحد داير تصويره تاع الله وقايل تطيحها قدنا هاك؟ ما فهمتش انا les contradictions هادو. وهذاك اللي راه داير علامة تاع اليهود ايوا يقول انا نسوتني نكاز، زعما راك زعما بيتحرك نكاز بهذه الطريقة، زعما انا يهودي، هو قصدي هودي ايوا يسوتني زعما نكاز. قال لك على جنة جا ماكرون. شنو قال؟ قال لك على جنة جا ماكرون للجزائر. كيف زعما من جا؟ كيف جا على خاطركم؟ ما جاش على خاطرك. ما jamais شفت في حياتي ماكرون هذا. جا حاجب جا على خاطر وجنا الزين، جا على خاطر البترول والدراهم وباش يزيد يفاليدي. وعليكم السلام ورحمة الله وبركاته. ماكرون دوك il est sioniste لا n'est pas sioniste، المهم استقبلوه بال tapis rouge. فوت la parole خونا، بالك عندك كلمة يقولها. واش تقول للشعب الجزائري خويا؟ كلمة صغيرة برك. بصحتهم ان شاء الله. بصحتهم ان شاء الله. كيما قال اخويا، سمعت البارح باللي مع ولد المجاهد بوضياف الله يرحمه، كي شفت معاه جيت معاه. Ça t'a fait plaisir. كي شفت مع بوضياف مع النكاز vraiment جاتني حاجة شغل بوضياف من جديد quoi. فهمتني؟ ان شاء الله espérons، ان شاء الله on espère، ان شاء الله يكون كيما بابا ولا مالك خير ان شاء الله. ان شاء الله ان شاء الله. انا كي ما عندوش هو خبره في la politique كيما باباه، mais صح عنده. Espérons ان شاء الله il sera comme son père ولا ما خير. ان شاء الله. نحبوا غير الخير لبلادنا. ان شاء الله. جا ناصر بوضياف في Alger ça fait plaisir، وان شاء الله بك les Algérois يرحم باباكم. 10000 signatures في 2015، في 15 jours حطيتكم 2015، 15 jours، donc ما قعدوا pour l'instant 13 jours خاوتي، لموها ان شاء الله pour l'Algérie تاع الجزائر. هذا ما كان ماشي لينا حنا انا تشوفوا حنا ما والو، ناس قال لا جينا لفرنسا باش نبدلوا، باش تكون عندنا حياة خير من واش عندنا في الجزائر. La famille تاعنا كاع عايشين في الجزائر، وحنا كون تقلب الجزائر تقلب على la famille تاعنا اولا. صحيح. Donc voilà رانا متغربين، على رانا متغربين، وجات البلاد قد قد اللي حاكمينها قد قد، على هنا جي نتغرب انا هنا نخدم في بلادي، بصح وين تروح هاك شغل تحت ال tapis لازم تزيد. علاه؟ اخدم لي، ما تخدمليش قول ما نخدملكش، بصح مد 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 غاشي عاد ما يقدرش، عاد ما يقدرش. كرهنا غاشي صحابي، نعرف صحابي هنايا راهم ساكن حراقين وكلشي. علاه يعني؟ كون جاو لاباس علينا في البلاد يقعد يجيو هنا، انا واحد من الناس يعني بكواطي، بصح كون جات البلاد لاباس عليها ما نجيش انا هنا، والله ما نجي. البلاد شوف البلاد جابت نحات من بالي، يعني عندي قداش، عندي من 2004 انا هنا دير حساب. يا ودي اللي تجي يكون في عمره 5 سنين jamais الجزائر تنحى من قلبه، c'est هذه هي. ما انا ولد البلاد ماشي زايد هنا ولا عندي من 2004 انا هنايا، بصح كون ما هبطش البلاد، كون ما هبطش البلاد. يا ليديا en Algérie نكاز غير الحق في l'aéroport يديو directement للدوار تاعو، ما عندوش même الحق باش يسيركولي. علاه؟ يا اخي جزائري des élections في الجزائر. يا اخي جزائري يا ليديا. كي جزائري. علاه ما يخليوهاش؟ la police تحت الدار، سيد في الدار و la police تحت. ياه. تما هكاك حنا تاني ديروا لنا كيما هكاك، ديروا لنا la police تحت الدار ما نخرجوش. علاه؟ تاني حابين تعدل بلادنا ونحيو لنا هاد السراقين هادو كلاونا صاحبي كلاونا. ربي يهدينا ويفرج على الجزائر ان شاء الله. ان شاء الله. هذه هي. امين امين. براعم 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 براعم. اروح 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 يا يبا. مع نكاز ربي ان شاء الله ينجحوا هذا ما كان. معك قول له 1 2 3 viva l'Algérie. قول له 1 2 3 viva l'Algérie. D'accord. قول له. D'accord, moi tu te fais. Viva l'Algérie. Viva l'Algérie. انا هنايا مع خونا. يا خونا toujours la fidélité هنايا toujours en force. En force راهي الطاقة، راك فاهم، راهي بدات تروح الطاقة تاعنا كيما ال portable راهي déchargé، حنا ثاني déchargé، راك فاهمني، بصح شنو نشارجو روحنا خطره على خطره. خوتنا اللي راهم يستغلوا فينا نتمنى يدعموا الاخ رشيد نكاز. انا قلت لكم الفكرة تاعي، انا مانيش معاه في الحزب، والله ما راني معاه، بصح شنو راني مع انا ال programme. مانيش في الحزب. راني والله لا راني مع ال programme، عجبني. انا كاع مع ال programme. دوك حنايا هذا نكاز دوك هو عنده programme en tant que député وعنده programme en tant que président. بارك الله فيك. دوك هو كون يدخل ان شاء الله député ونشوفوا واش راح يدير تماك on va juger autrement est-ce que نريحوا on va le soutenir encore ولا نجبدوا روحنا عليه. واللي عنده كاش دليل. واللي عنده كاش دليل، هذا سلاح sioniste، موساد، ايادي داخلية، ماشي دير لي شينوي، هندي. ماشي دير لي فيديو تاع باللي هذا عطى واحد مانيش عارف العاهره شوية تاع دراهم، هذيك عطاها باش ينقيها ولا ما على باليش باش تنقلع روحها. المهم زعما هذيك اوكاوي وتقول لي هذا دليل، تعرف دليل، اعطيني دليل باللي هذا عميل، هذا عميل ولا هذا حركي ولا هذا صح مانيش عارف انا، اعطينا حاجة والله واحد ما يبقاش هنا. حسي لطفي او جاسي لطفي تخلط في دوكا. تحية للاخ لطفي، مع ما نعرفهاش غاية الغاية، بصح نتمنى ان شاء الله باذن الله يكون بخير. روح شوف شكاين هي. نروح نشوف واش كاين. شوف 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 الياس جاب لنا، شوف وري جاب لنا، شوف. السلام عليكم. شوف شوف les hommes اركاز voilà le beau sourire algérien ما شاء الله. يعطيك الصحة، merci très bien, c'est gentil والله c'est voilà. شوف en famille، معليش en famille، شوف les enfants، montre les enfants. عواطي مصطفى شهيد en famille، en famille، شوف وري les enfants، voilà كاع la famille. Ça s'appelle la confiance familiale. يعطيكم الصحة ويعطيكم الصحة. كي ولاد كي المرأة كي الراجل. والله يعطيكم الصحة، بارك الله فيكم. Voilà mille merci. راكم تشوفوا ولا لا؟ يا الشعب الجزائري راكم تشوفوا العائلة الجزائرية، يعني ماشي حاجة نقولوا سياسية كبيرة وخشينة، راكم تشوفوا هذه عائلة جزائرية وخاطرهم راه باغيين التغيير السلمي في الجزائر، هذه ما فيها والو، هذه راهي بعيدة من السياسة. Voilà voilà ان شاء الله راكم تشوفوا رانا باغيين نبنوا المستقبل. Voilà الشبيبة الجزائرية، voilà ça fait plaisir، الف شكرا. Voilà العائلة الجزائرية، il faut honorer la famille algérienne. Voilà et mille merci ويعطيكم الصحة. سيد احمد رانا في ال consulat تاع Créteil. Voilà exactement ال consulat تاع Créteil اذا تحب تجي. Voilà merci، يعطيك الصحة سي نازيلي، يعطيك الصحة. Voilà تسمى كيما كنا نقولوا اللي عنده داي على نكاز سراق وين جاب دراهمو، هذا يخدم عند BHL، هذا يخدم عند فرنسا، يحطه هذا يحطه وحنا نشوفوه، ماشي نشوفوه directement. والله العظيم واحد انا نولي parmi الاولى نجي هنايا نحرم عليه باللي هذا الانسان خبيث، هذا الانسان منا، هذا الانسان عامل. حنا حسبنا حنايا نتبعوا كي الكباش كيما هما تاعهم تاع ال FLN وتاع ال RND، نرفع يدنا ونقولوا حنايا حاجة اللي يلقوها نكاز نقصروا معاها. انا ما فهمتش هذوك النواب اللي راهم قاعدين، bon احتراماتي لكاع النواب على كل حال، ماشي شيات انا، هذوك النواب كاع اللي ضلوا مريحين ونشوف غير واحد ولا زوج اللي دائما يديفوندو دائما يهضروا دائما، ما فهمتش انا الاخرين شغام دايرين، شحال قاعد غير هكا وتجي Ça avance رضا لابين، ça avance مع الاستمارات، ça avance ان شاء الله. ما غاديش نقولوا ال nombre تاع الاستمارات، ها راه على بالناش على بالناش والله على بالنا، حتى هو ما راش باغي annoncer. Bon نوخروا على الكراج. الاخ رشيد، الاخ رشيد جبت من هنا، بارك الله فيك. Attention attention attention. Voilà donc الاستمارات ça avance ça avance ça avance. انا دوكا ندو دوكا بالعقل باك، انا je sais pas اليوم دوك la vingtaine ولا. السلام عليكم خويا، تهلا صحيت. الحمد لله يعطيكم الصحة، بارك الله فيكم. صحيتو ميرسي. Avec un grand, grand plaisir. الله يكثر مثالك، هذاك ما نقوله. ان شاء الله. L'adresse درسوهم مليح. Voilà. هذه l'adresse l'envoyer parce que لازم l'original. L'original بعث لك par courrier. Et même, je sais pas, je préfère que vous voyez par mesure de politesse. Oui. C'est que Allez, bon même, courage. Attention, les enfants. J'ai envoyé un SMS. Un petit mot pour les Algériens jeunes. Azul fellawen, azul à tout le monde, afud igerrzen يا رشيد. با نسكس سلامي صحاب نسكري صحاب بوذا الحباب مرة يعطيكم الصحة. وان شاء الله نقول لهم ثاني si vous avez des amis à Alger، عندنا ثاني une liste ناصر بوضياف sur Alger وفريد sur بومرداس. Voilà, afud igerrzen رشيد نكاز عاون ثت ما الا وامك هذه عين ربي هذه سهلة ربي صحيتو الكل، merci beaucoup. هذاك صح اخويا يا ليديا، tu es libre، ما تحبي ما تفوتيش على نكاز ما تفوتيش، حنايا on n'est pas des fauteurs de troubles. يرحم باباك، ما كاينه الهضرة الزايده. الديمقراطية قول لها votez لا ما تفوتيش كيما تحبي. ماكش حابة البلاد تتعدل، خبي روحك في الدار، هذه هي الحكايه. لما بينا بكل يفوتيو وبكل يحبوا، اللي يحب الخير للبلاد en tout cas يديرها، اللي ما يحبش الخير للبلاد او قاعد في دارو. ما يديرهاش bien sûr. حنايا pour الناس يلا les Algériens، il faut comprendre que si on veut éviter les fraudes لازم il faut voter massivement، لازم كاع تفوتيو. صحيتو، بارك الله فيكم، صحيتو صحيتو صحيتو، نهاركم مبروك، à bientôt ان شاء الله، السلام عليكم. La famille algérienne، يعطيكم الصحة. يعطيكم الصحة، ربي يعاونك ان شاء الله. بطلع خبر، est-ce que عبرتوا الاستمارة؟ كارطة تربط، شكون اللي عنده كارطة تربط؟ اوجه حبيبنا مصطفى. اهلا. اهلا. شكرا خاطر الجزائريين، لاباس؟ خير؟ Les Algériens، جا مصطفى الباري. اهلا، شنو لكم؟ ان شاء الله تكون هذه الخطوة الاولى، وان شاء الله نلموا كامل الاستمارات وندخلوا التشريعيات ونكونوا في البرلمان الجاي ان شاء الله. تحياتنا كامل الجزائريين اللي راهم هنايا، اللي جاو كامل، ومرحبا بكم. وراكم تشوفوا، والله ça fait plaisir كي نشوفوا الجزائريين يشقاو، ناضوا مع الصباح كامل وجاو. انا سمحوا لي جيت retard اليوم. معليش. هذا وين وصلت، جيت البارح من الجزائر ورانا هنايا. مرحبا بك. تحياتي. حنايا هنا les Algériens، انا فرنسا، جينا من الجزائر، ما طحناش من السماء، كنا كاع les Algériens وجينا لفرنسا pour un meilleur avenir، parce que في الجزائر ما صبناش راسنا، c'est comme ça، ما طحناش من السماء. On est là. Et ça va passer sur où, ça? Ah, ça va passer, je suis en direct sur Facebook. Ah ouais, d'accord. السلام عليكم. Hein. Qu'est-ce que tu veux dire? On y va. Vive l'Algérie. هي الجزائر، voilà. Vive l'Algérie. حرة مستقلة. حرة مستقلة. Voilà, c'est ça, il faut finir la phrase. هي روح هنا، روح هنا. روح شوف les Algériens، راكم تشوفوا ولا لا؟ En famille، دوكا دوكا. دوكا دوكا. حبه حبه، دوكا دوكا. Voilà، حبه حبه، voilà, c'est ça l'Algérie. ربي يسترك. ان شاء الله كل جميع ان شاء الله. On veut rentrer chez nous. On veut rentrer chez nous. Tous rentrer chez nous. Qu'est-ce qu'il faut؟ هادو ما لا يهضروا كيما صادق وكيما الاخر، يفهموا نفهموا. حنا les Algériens de France نحب ندخلوا بلادنا، نعيشوا في بلادنا، نخدموا بلادنا. Voilà, on rentre. Attends, خليني ندير une photo avec lui. Le téléphone. Très bien, لا معليش معليش، très bien. يعطيك الصحة سيدي، يعطيك الصحة. S'il vous plaît, je veux bien faire une photo. Oui, avec grand plaisir. Alors attendez deux petites secondes, deux petites secondes. راكم تشوفوا les Algériens كرم هنايا ما شاء الله. En photo رشيد. Avec plaisir. كاس عمر الثمرات ولا لا؟ عمرتها ولا لا؟ ما عمرتها. اي حاجة، شوف حاجة، شوف. الياس، s'il vous plaît، اعطي له استمارة. اعطي له واحدة من فضلك. نحكي معاه، شو اللي نحكي معاه. صحيح. واش راك؟ جزائري. الله يبارك. C'est bien dommage ما ساكنش هنا. معليش، علاش؟ معليش، جزائري، c'est ça qui compte. Voilà. راني en vacances هنا. الحمد لله. لو كان كنت ساكن هنا والله نعاون خويا. مازالوا ليام، وين تسكن في البلاد وين؟ في تلمسان. الله يبارك، très bien خو، très. لا، خير الناس خير الناس، ça fait plaisir، والله ça fait plaisir والله. نتمنوا لك النجاح. الحمد لله، كيفاه؟ نتمنوا لك النجاح. امين ان شاء الله، امين ان شاء الله. إيه، دوكا دوكا، حنا ما نقلقوا ما والو، على بالك. لا لا، القلق ماشي مليح. Voilà. شوية شوية كل شيء. هذه رشيد. ان شاء الله تسقم. Est-ce que عندك passeport، carte consulaire و carte تاع ال vote؟ عندي passeport، carte consulaire. راك خدم كارت تاع ال vote هنا ولا لا؟ Non. شوف في ليون، carte consulaire وين؟ في ليون le 3 ان شاء الله، le 3 مارس نكون في ليون، نتلاقاو بين 9 و 11 تاع الصباح ان شاء الله. C'est bon؟ ان شاء الله. ما تنساش. يعطيك الصحة. صحيتو صحيتو صحيتو، bonnes vacances. وسلم على تلمسان وعلى البلاد، سلم عليهم كاع. صحيتو، شكرا، صحيتو. واحدة رشيد ها. شوفوا les hommes، شوفوا ركع، شوفوا. 20 ans j'ai pas voté. يعطيك الصحة سي حنافي. تحيا رشيد. ميرسي، تحيا الجزائر. تحيا الجزائر avant tout، bien sûr، صحيح. يعطيك الصحة الياس، اعطيها الياس، اعطيها من فضلك يا ودي. يعطيكم الصحة، المير. تحيا الجزائر. عندك carte consulaire ولا لا؟ Non, on l'a pas ramené avec nous. دير كيما قلت لك، dès que c'est fait avant le 22 septembre. Avant, voilà, je vais le faire. ارسل SMS. Je vais le faire. Moi, on va la récupérer, ok؟ Ça marche. Et vous voulez la récupérer où؟ T'inquiète pas, tu m'envoies SMS. D'accord. Tu me dis voilà, j'ai Nous, c'est on pour est dans le الاستمارة. 91 à Ivry. معليش نجي عندك، ما كاش مشكل. كل شيء سهل. كل شيء سهل. beaucoup, hein. Non, merci à vous. On vous Merci suit à vous. beaucoup, on vous suit beaucoup, beaucoup, beaucoup. والله. يعطيكم الصحة، يعطيكم الصحة. Sarah, on en est à 650, mais on va aller jusqu'à 1000 إن شاء الله. بسم الله. هيا. تحيا الجزائر. تحيا. تحيا الجزائر. Comme ça, bien, s'il te plaît, Rachid, bien. هيا بسم الله. Ça fait plaisir. Bien sûr ولد بلادنا يا. اسمك الله. حكيم. حكيم، حكيم، يعطيك الصحة. Donc ما تنساش avant من قالمة، من الجزائر، من قالمة. الله يبارك. يبارك فيك. عند سي مالك بن لوسيف، على بالك on a un grand militant du MJC يسكن في قالمة، اسمه مالك بن لوسيف، c'est un grand monsieur. نسلموا عليه اليوم. Là-bas, Guelma, avec un journaliste. Voilà، قالمة هي الولاية تاع بومدين الله يرحمه. الله يرحمه. Voilà. تاع الراجل. ولا لا؟ تاع الزعيم الله يرحمه. Kamel Kaouch, à Saint-Denis, il faut que tu ailles à Bobigny, خويا. Bobigny. On même pas, tu peux sortir le formulaire directement sur la page Facebook ou sur le site MJC. Ok, je vais refaire un lien. Mustafa Bel Abbas, on essaie d'en avoir 1000, إن شاء الله. C'est ça l'objectif. Voilà, آمين، إن شاء الله. Oui, c'est. اهلا اودي سي مصطفى، fort fort fort، مرحبا بك. واش راك؟ راك partout يا خو. Ça va. تعرفوا هذا ولا لا؟ Les Issers، بومرداس، تلمسان، وهران، جنيف، باريس، ميلانو. يعطيك الصحة، ça va؟ والله غير لاباس. درت voyage شباب؟ لا غير très bien. كي راهم دايرين البلاد؟ Ça va شوية؟ لا ça va، ما خليتو مع استمارات بومرداس، اليوم Alger. اليوم Alger، donc à 2 heures يا ولاد الجزائر. قبه. قبه ان شاء الله à 2 heures de l'après-midi، الزوج تاع العشية ان شاء الله. روحوا البلدية تاع قبه باه تسدوا سي ناصر بوضياف اللي راه معانا مع القائمة حره بوضياف-نكاز MJC، ووجدوا الكارطه تاع ال vote ان شاء الله باه تعمروا الاستمارات. Voilà، ما يكون سي لطفي دراجي معاه ومع جماعة تاع الجزائر. Donc كاع اللي سكنوا في ولاد الجزائر روحوا القبة ان بسم شاء الله. الله، قبه ان شاء الله cet après-midi 2 heures. Voilà، ما تقولوش باللي ما راناش بعاد علي، ما راناش، رانا بعاد عليكم وما نخموش عليكم، رانا partout الحمد لله. Donc اليوم à 14 في القبة ان شاء الله، ومن بعد نزيدوا نعلمكم اماكن واحدة اخرى باش حنايا نديبلاسون عندكم ان شاء الله. ان شاء الله. Donc اليوم كونوا بقوة ان شاء الله à 14 في القبه، ورانا معاكم partout كما قال لكم سي نكاز. ان شاء الله. Voilà، bon، احمد فوداد، احمد فوداد، Pontoise، روح Pontoise، pareil كيف كيف، عمر استمارة que tu vas récupérer sur le site MJC. Donc Samira, merci beaucoup pour hier à Lille. Donc غدوة ان شاء الله تصيبوني في ليل من 9 تاع الصباح حتى الوحدة تاع العشية ان شاء الله، même jusqu'à 3 heures لا كتب ربي ان شاء الله. Donc, alors, Blida, oui, Blida, Benalion. Ben, il faut avoir un candidat. Vous savez, s'il y a des candidats, nous, on est prêts à aider tout le monde. Alors Sarah, Boudiaf, je le connais depuis 2013, c'est un grand monsieur que je respecte. Et comme vous le savez, le président Boudiaf était un grand monsieur contre la corruption, الله يرحمه ويوسع عليه. Donc voilà, depuis 2013, ça fait 4 ans. Ah, qu'est-ce que je peux vous dire؟ Tous pareil. ما كان لا بلا بلا لا والو. راكم تشوفوا باللي الناس راهم يجوا، راهم يعمروا في الاستمارات، عندهم passeport تاعهم، عندهم كارطه تاع ال vote، يعطيهم الصحة. Ça fait plaisir. 10 au mois de mars, إن شاء الله, j'ai pas encore la date. Sam Tibarat à Lyon le 3. Le 3, إن شاء الله, à Lyon, de 9h à 11h. Et Grenoble de 1h30 à 15h30, إن شاء الله. Journaliste تاعنا. Donc demain à Lille, Issa, oui, Habichi. Demain à Lille, إن شاء الله, من 9 حتى 15h. سي مصطفى تجي معنا ليل غدوة إن شاء الله؟ ان شاء الله، باذن الله، اذا ربي سهل لنا. آمين ان شاء الله. إن شاء يعطيك الله، الصحة. إن شاء الله. Reims à partir du 15 mars ان شاء الله. Marseille le 4 mars ان شاء الله. Voilà، دوكا دوكا بصح يا الخاوة، خرجوا من الفيسبوك، روحوا les consulats، imprimez les formulaires sur le site internet كيما سي حنافي. Il imprime، يعمر، يفكر، وتحيا الجزائر. Ah oui, ah oui. Après ما تبكيوش، ما تقولوش رانا في الازمه. Il faut un changement. هذا رشيد نكاز هذا عبد انا ما نعرفوش، ما يعرفنيش. Voilà، يعطيك. والله العظيم انا حبيت ال changement، نطمع فيك ال changement. Bien sûr، إن شاء الله. والله العظيم ولا خدعتنا، كان ربي سبحانه. ربي وانتم راكم Voilà. شاهدين. هذا ما كان، والله العظيم. وتحيا رشيد، يعطيك الصحه. يعطيك الصحة، يعطيك محل تاع أزاز كاع. Non، انا الزول. الجزائر، الاقصى. لا لا، هذاك لك محل أزاز كاع. اه oui، الاقصى، العروش. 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 تحية 48 ولاية. اه oui، vive l'Algérie. 48 ولاية، تحية الجزائر. تحية Voilà. الجزائر. دوكا دوكا هاتوا نشوفوا، رانا devant le consulat d'Algérie ici à Créteil. يتهلاو فينا vraiment très très bien، يعطيهم الصحة. Oui، اتفضل. انا حبيت كاع نقول واحد كلمة تاع les Algériens كاع، واش نفكرها لازم باش نسقموا البلاد. Y a trois choses normalement: نعاودوا l'école، l'école راه في مستوى ضعيف جدا. نعاود la justice، تكون شوية la justice، هذوك les gros يتحاسبوا. Donc التعليم، العدالة. Voilà، والمحبة بيناتنا. La fraternité. Voilà، entre nous نسقموا ان شاء الله البلاد، والله العظيم. Moi je pense هذا اللي نحب. Ces trois objectifs هادو الشباب. هذو normalement ان شاء الله نسقموا البلاد. ان شاء الله، déjà بدينا هنايا، on a commencé. On a commencé. الحمد لله، راكم تشوفوا كان شاويه، كان قبائل، كان عرب، كان كاع انا كاع خوا. الحمد لله. مسلمين، نسقموا ان شاء الله البلاد والله. Voilà، on est algériens، on est tous algériens. Ah oui. Voilà، والحمد لله، راكم تشوفوا déjà راه تسقم الحالة مع les consulats ثاني. اه oui، مليحه، اه مليح، بينوا شوية البترول هذا عطانا شوية هكذا. Voilà، راه يبان. شوية شوية برك. Voilà، là on voit بلي دراهم عرفوا كي داروا لهم. Voilà، ما شاء الله، un très beau consulat، il faut le dire. كاين شوية ثاني داخل. Oui، وكل شيء بال électronique وكل شيء. لا، c'est très très bien، الحمد لله، حاجة مليحة حنا نقولوها. لازم ال niveau تاعهم ثاني شوية. تاع المستوى تاع ال personnel. اه، personnel. لا، les jeunes بلا، les jeunes يعرفوا. لا، المستوى تاعهم شويه. Voilà، شوية هذوك تاع بكري ما يعرفوا. على بالك تخصم مع واحد مسؤول كان sors là-bas، قلت له attends، le respect، عندنا des enfants، لازم نقدروا. احترام. احترام خويا. قال لي ça y est، tout le monde rentre. قلت له mais attends، moi je sais pas، ما نعرفش انا ال consulat تاعكم. ياسين، Reims à partir du 15 مارس ان شاء الله. ان شاء الله، وش صحيت. يعطيك الصحة. تنمير. تنمير، يعطيك الصحة. Merci beaucoup، merci beaucoup et merci beaucoup. Voilà، تحية les Algériens. وشحال راهي الخوا؟ شحال؟ Parce que عندي موعد من بعد نونتير. راهي 11 و 23 دقيقة. Eh ben c'est bon، حاطين نص ساعة هنايا ان شاء الله. On va attaquer. Ça va بخير؟ والله الحمد لله. Amiens كي راهي دايرة؟ والله الله رحمة ربي. Bien. والله جيناوني هذوك les jeunes تاع البارح، هذيك ولاو يهضروا واحد الهضرة ماهيش في بلاصتها. شوف نقول لا. حاجة. لا. لازم. لا لا، اسمح كل لي. واحد عنده الافكار تاعو. عنده الافكار تاعو، بصح رانا نقدموه، هما داروا marche arrière وراجعين الروض. شوف. قولوا باقيش هذيك الهضرة هذيك تاع marche arrière، قولوا نقدموا شوية. ان شاء الله، il faut aller doucement. شوف، لازم كان نبغي يعني نسقموا بلادنا، لازم كل واحد نشوفوا نعطوا له حقه، نعطوا له حقه، نعطوا له حقه. ودوكا دوكا طلعوا الحالة. بصح هذوك انسان des étudiants جاو لهنا يقراو، الا نقدموا شويه، الا نقدموا ما نديروش هذا من جاي وهذا من جاي. معليش، نبداو، شوف نبداو هذيك الهضرة. ونزيدوا نطلعوا، ان شاء الله يسمعوني ويفهموا شوية. ان شاء الله كل واحد يفهم. شوف، كل واحد في 48 ولاية لازم يعرف الافكار تاع اي ولاية. ومن بعد شوية باش يطلعوا البلاد يسيبوا الجزائر. ان شاء الله. وقتاش ترجع ل Amiens قلتي؟ 12 مارس ان شاء الله، تصيب لي ثم 8 تاع الصباح. اه، هذيك هي 12 mars، un dimanche. ان شاء الله، voilà. ان شاء الله. بالحد بالي بدي نخدم في المارشيات. نديروا ال marche ان شاء الله، تجي هذيك هي، تصيب كاين بزاف les Algériens. ان شاء الله. ان شاء الله. الحمد لله، يعطيك الصحه. بارك الله فيك. يبارك فيك. الله يشدنا فيك. ان شاء الله. ويطول عمرك ان شاء الله. ان شاء الله. وربي يوفقك ان شاء الله. امين، ان شاء الله، يعطيك الصحة. هيا. عايشك، صحيح. الله، ال président تاعنا الصغار انت طويل، الله يبارك. ايه، يبارك فيك، يبارك فيك. صحيت. يعطيك الصحة، صحيت، merci beaucoup، voilà. كاين certain بيكار اللي سقسينا الاستمارات. Oui. وراكم واصلين، مرحبا بك. مرحبا بك، مرحبا مرحبا، قاري الطوموبيل اروح. Ah oui, je vous assure, j'étais sous la douche. Oui. Hein, sous la douche, quand j'ai vu la vidéo, je me suis dit, ça y est, il faut que je la fasse aujourd'hui. يعطيك الصحة. Ah, bien sûr, bien sûr. مرحبا خويا، مرحبا. صحيح صحيح، تحية les Algériens، l'ambiance يا. لي واحد صديق اللي يبغي يسقسيني الاستمارات، وراكم واصلين، وراكم واصلين، هاهم الاستمارات ان شاء الله، وراح نوصلوا لل nombre exact اللي رانا باغيينه، ورايحين نكونوا ان شاء الله باذن الله كتب ربي في بومرداس، في Alger، وهنايا ان شاء الله. ان شاء الله. ان شاء الله، نسحقوا برك الدعم تاعكم، هذا ما. ان شاء الله، ان شاء الله، دوكا دوكا، حبه حبه. نوصلوا ان شاء الله. Bien sûr، حبه حبه. Voilà, les Algériens, ils sont ici. اهلا، صباح الخير، عليكم السلام، واش راك؟ بخير؟ انت لاباس؟ Bien. الحمد لله. والله الحمد لله، الحمد نشكر. لله خويا. كي دايره؟ لاباس والله غير، الحمد إيه لله. Ça va، الحمد لله. هل عندك الكارطه تاع ال vote ولا لا؟ آه، عندي، جيت ان شاء الله باش نخدمها ان شاء الله. مرحبا بك، voilà، مرحبا بك. وأنا راكم معك تشوفوا إن شاء les Algériens، يعطيك الصحه، والله ça fait plaisir. محمد معطف. ايه، مشرفين. راكم تشوفوا ولا لا؟ هادو هما les Algériens، عندنا كل شيء. Voilà، الله يسلمك، 48 ولايه يعني ان شاء الله. ان شاء الله. Ça fait plaisir، voilà. غادي نمشي نوصل. Très bien، رانا هنا. هيا courage، صحيتو. Voilà، هادو les hommes، شفتوا ولا لا؟ Les الخاوة، les hommes، بركه ما تحضروا، اتحركوا، اقبضوا البطاقه الوطنيه تاعكم اللي راهم ساكنين في البلاد، 1530 و43 بلديه، روحوا خدموا الكارطه تاع ال vote، ومن بعد عمروا هذو الاستمارات 2017، ومن بعد ان شاء الله الرئاسيات 2019. واللي راهم ساكنين في الخارج يروحوا مع ال passeport تاعهم، la carte consulaire، يصنعوا كارطه تاع ال vote حتى ال 22. على بالكم حتى ال 22 بعد تصنعوا كارطه تاع ال vote، من بعد trop tard، فات عليكم الوقت. ومن بعد عمروا هذوك الاستمارات. Donc voilà، c'est très facile، حاجه سهله ماشي صعيبه. Voilà، دوكا دوكا حنايا خاطينا الفتنه، خاطينا الفوضى، حنايا نمشوا بالقانون، حنايا ديمقراطيين سلميين وقانونيين. Voilà الخوا، donc on se donne rendez-vous ان شاء الله 1:30 امام القنصليه الجزائريه في مدينه نانتير، et demain je vous donne rendez-vous de 9h à 15h au consulat d'Algérie à Lille. Et je tiens à féliciter le consul de Lille parce qu'il a tout prévu pour que cela se passe très bien. Et Sabera, encore une fois, mille merci à Lille qui fait un travail formidable de sensibilisation et de pédagogie. والسبت إن شاء الله، je serai à Nantes, donc devant le consulat de Nantes, من 9 حتى 3 إن شاء الله. Et bien sûr, dimanche, 3 أمام السفارة الجزائرية في باريس pour la grande marche pour le Maghreb de 3 km entre l'ambassade d'Algérie, consulat de Tunisie, consulat de Libye et l'ambassade du Maroc pour petit à petit دوغا دوغا شوية يكون شوية السلم في المغرب. Voilà, il faut qu'il y ait la paix au Maghreb et surtout qu'elle devienne une zone de prospérité. صحيتو، tanemmirt، وبارك الله فيكم، 1h30 à Nanterre، إن شاء الله. السلام عليكم.